ڇو ٿي وڃي تون مائي مڪي مان. امڙ اسان سان ڪر احوال، ڇو ٿي وڃي تون مائي مڪي مان. امڙ اسان سان ڪر احوال، ڇو ٿي وڃي تون مائي مڪي مان. امڙ اسان سان ڪر احوال، بار مٿي تي آب اکين ۾. لطيف سرڪار ٿو فرمائي ته سڄڻ ۽ ساڻيهه ڪنهن اڻاسيء وسري. حيف تني کي هو وطن جني وساريو. ٻڍڙي پنهنجو وطن ڇڏيو پئي وڃي. اباڻو وطن ڇڏڻ ڏاڍو ڏکيو هوندو آهي ته روئي به پئي ۽ وڃي به پئي ته منهنجا ٻهو چوندا. آب مٿي تي هي هي آ، بار مٿي تي آب اکين ۾، بار مٿي تي آب اکين ۾، هيء ڳجهي آ ڪهڙي ڳالهه، هيء ڳجهي آ ڪهڙي ڳالهه، ڇو ٿي وڃين تون مائي مڪي مان. هاڻي ٻڍڙي حوال پئي ڏئي، ها ابا اسان جي شهر جي اندر پيدا ٿيو آ اهڙو پيغمبر. ٻڍڙي ٿي چوي ابا اسان جي شهر جي اندر پيدا ٿيو آ اهڙو پيغمبر، ابا اسان جي شهر جي اندر پيدا ٿيو آ اهڙو پيغمبر. دين اسان جي جو آ دشمن، دين اسان جي جو آ دشمن، بت به چوي ٿو ناهن محال، بت به چوي ٿو ناهن بحال، ڇو ٿي وڃين تون مائي مڪي مان. منهنجا محبوب اڃا پڇن ٿا مان ڏي خبر ٻيو ڀلا ڇا ڇا ٿو ڪري. هاڻي گهٽ وڌ به ڳالهائي پئي، گاريون به ڏي پئي، پر قربان وڃان محبوب جي اخلاق تان، محبوب مسڪرائيندا پيا وڃن ٿو سبحان الله. ٻڍڙي ٿي چوي ٻيو ته ڪلما پڙهائي پاڻ مٿان پيو جنت ڏياري پنهنجي سبحان الله. هي هي ٻيو ته ڪلما پڙهائي پاڻ مٿان پيو جنت ڏياري پنهنجي هٿان پيو، ڪلما پڙهائي پاڻ مٿان پيو جنت ڏياري پنهنجي هٿان پيو. اما ٻيو ڇا ٿو ڪري؟ ٻڍڙي ٿي چوي جي چنڊ چيري آو سوارو، جي چنڊ چيري آو سوارو، ڪامل جاما ٻڌم ڪمال، ڪامل جاما ٻڌم ڪمال، ڇو ٿي وڃين تون مائي مڪي مان. چئو سبحان الله. اما ٻيو ڇا ٿو ڪرين؟ ٻڍڙي ٿي چوي، نگاهه نبيء تي پئي جن جي، چريا ديوانا سي ويا بڻجي. ٻڍڙي ٿي چوي، جيڪڏهن بلال تي نگاهه ٿو ڪرين ته بلال کي کائڻ پيئڻ جي به خبر ڪانهي ڪا. جيڪڏهن ابوبڪر تي نگاهه ٿو ڪري ته صديق اڪبر بڻائي ٿو ڇڏي. جيڪڏهن عمر تي نگاهه ٿو ڪري ته فاروق اعظم ٿو بڻائي. جيڪڏهن عثمان تي نگاهه ٿو ڪري ته سخادار ٿو بڻائي. جيڪڏهن علي تي نگاهه ٿو ڪري ته حيدر ڪرار ٿو بڻائي. چئو سبحان الله. ها ها نگاهه نبيء تي، نگاهه نگاهه نبيء تي پئي جن جي چريا ديوانا سي ويا بڻجي. نگاهه نبيء جي پئي هي هي نگاهه نبيء تي پئي جن جي چريا ديوانا سي ويا بڻجي. اما ڀلا اهو ڏٺو اٿئي؟ چوي ٿي ڏٺو ڪونه اٿم باقي چئو سبحان الله. هي هي چريا ديوانا سي ويا بڻجي. سڀ ڪو سڏيس ٿو محب محمد، سڀ ڪو سڏيس ٿو محب محمد، ڪافر جي لئه ڄڻ آ ڪال، ڪافر جي لئه ڄڻ آ ڪال، ڇو ٿي وڃين تون مائي مڪي مان. چئو سبحان الله. هاڻي محبوب روانا پيا ٿين. سهي سخيء سامان کنيو آ، ٻڍڙيء به ته بيان کنيو آ. سهي سخيء سامان کنيو آ، ٻڍڙيء به ته بيان کنيو آ. پٽي ڪري پئي ڪونه پتو هوس. چئو سبحان الله. اها خبر ئي ڪانه اٿس ته اهو محبوب اهو آ چئو سبحان الله. پٽي ڪري پئي ڪونه پتو هوس پٽي ڪري پئي ڪونه پتو هوس اهو نبي پيو هلي منال اهو نبي پيو هلي منال ڇو ٿي وڃي تون مائي مڪي مان چئو سبحان الله. هاڻي ٻڍڙي پنهنجي منزل تي پهتي آ. هاڻي دل ۾ خيال به ڪري ته هن نوجوان کي مزدوري به ڏيان، نالو به پڇان ته چئو سبحان الله. ٻڍڙيء کي اها خبر ئي ڪانه هئي ته جڏهن هن جو نالو ٻڌندس ته ڪا دل ڦرائي ويهي رهندس چئو سبحان الله. ابا هيڏا ڀلا جي قرب ڪيا ٿئي، ذات به ڏس ۽ نالو ڇا ٿئي. هيڏا ڀلا جي قرب ڪيا ٿئي، ذات به ڏس ۽ نالو ڇا ٿئي. امڙ اهو مان آهيان محمد. چئو سبحان الله. امڙ اهو مان آهيان محمد، جڳ ۾ جنهن جو ٻڌئي جمال، جڳ ۾ جنهن جو ٻڌئي جمال، ڇو ٿي وڃين تون مائي مڪي مان. جڏهن ٻڍڙي اها ڳالهه ٻڌي ته دل ڦرائي ويهي رهي. چي قربان وڃانس، ماڻهن ته بڻا مون سان ڪوڙ پئي هنيو. ان کي هيتريون رستي تي مان گهٽ وڌ ڳالهائيندي پئي هلان، وري به منهنجو سامان کڻي اچي هيسي تائين مون کي ڇڏيو اٿس. جڏهن ٻڍڙيء جو ڪنن تي محبوب جو نالو پهتو، چئو سبحان الله، ته ٻڍڙي ڇا ٿي چوي؟ ها ڪيري ڪراڙي قد ۾ آ پئي، لا اله الا الله چئي، ڪيري ڪراڙي قد ۾ آ پئي، لا اله الا الله چئي، معاف ڪيو مون کي منهنجا سائين، معاف ڪيو مون کي منهنجا سائين، آئون ڀلي هيس ڪر تون ڀال، آئون ڀلي هيس ڪر تون ڀال، ڇو ٿي وڃين تون مائي مڪي مان. چيو سبحان الله. ان ٻڍڙيء کي چي ابا هاڻي ڇڏي پئي ويس تنهنجي ڪري، هاڻي وري تنهنجي ڪري واپس مون کي مڪي ۾ وٺي هل. چيو سبحان الله. ته حاجي صفر تڳر چوي ٿو، ڪڏهن ته دشمن ڪڏهن ته گولي، سفر ڪيس ڪيئن سائين سولي. توڙي تڳر تڪليفون ڏيل ته به، توڙي تڳر تڪليفون ڏيل ته به، پاڻ پرين پيو پاڻ پرين پيا لهن سنڀال، ڇو ٿي وڃين تون مائي مڪي مان. چئو سبحان الله.